او حلال ندی دی آغی دی پارا زنانو دی پارا اللہ پاک فرمائی حلال ندی ان یکتمنا چپٹ کی ما آغس خلق اللہ فی ارحامنا چی اللہ پاک پیدا کری دی ددی پر رحمنو کی یو زنانا خپل دی خیٹے اڑو کے پٹ کی رحم پٹ کی داوی چی زمان پا خیٹے کی غوڑو کے نیشت او زرزان دی خاوننا جدا کئی او خلاصی دا جائز نہیں دی پار اللہ پاک فرمائی دا دی پارا جائز نہیں دا دی پارا حلال نہیں آیا کدا زنانا کدی پا خیٹے کی بچے ہی او داوی بچے نیشتے ہم حلال نہیں او کدوی پا خیٹے کی بچے نہیں او داوی بچے دے زان نور دی خاون پا کور کی اسارے دری میاستو نزیات ہم حلال نہیں دا دوانو صورتون حلال نہیں کہ بچے پٹئی او بچے نہیں بچے پیدا کئی پخیڑا کی چنشتے دا یو طریقم دا دی زنان دی پر حلال ندا ان کننا یؤمن باللہ والیوم الاخر کچری ایمان ساتی دا زنانا پا اللہ مانی او دی آخرت پر ازمانی وبعونتهن او خاون ددی خاون ددی زنانو احق زیاد حقدار دے بردہن فی ذالکا چی واپس کی دا طلاق فی ذالکا پدی مدت کی دا طلاق پل واپس کی چی رزتا پریدم نا او ما تانا یو طلاق را کرے یا دو طلاق ما را کریو زرجو کو دا خاون حقدار دے لیکن پدی کی دا خبر اور ہے یو سڑے دے آخ پل خزن یو طلاق ورکو دے دے خپل خزن رجوع کولی سی دو طلاق ورکر رجوع کولی سی بغیر دی نکانا پا دی وقت کی درنا پا دی درمیاشتو کی درنا دی رجوع کولی سی لیکن دانا چی یو خو دا سڑے با رجوع سنگا کئی بس دا شان دیو وہ اخبر خیست صفا الفاظو کی ما تانا طلاق را کرے خوست پیدم نا او بس یو بس رفات کی دام سید یا دا سڑے بار نا سمائے خونت کی گرم راوڑی یا اسکرین راوڑی یا بل سے شیران اور دوی چدا وقرا نماستا خفکان ختم